अस्सलाम वालेकुम। आप देख रहे हैं साइबान न्यूज HD। मैं हूं बिलाल समान। पेश खिदमत हैं अब तक की हेडलाइंस। खबर शामिल करते हैं कोयटा से। आबिद उमर की रिपोर्ट के मुताबिक बलूचिस्तान अवामी फुटबॉल ग्राउंड में खिलाड़ियों ने सहूलियात की अदम दस्तियाबी पर शदीद मायूसी का इजहार करते हुए कहा कि सरियाब के नौजवानों को किसी किस्म की सरकारी सहूलियात मुयसर नहीं है और वो अपनी मदद आप के तहत खेल को जारी रखे हुए हैं, जिसका सबूत सबके सामने है। फेलियन फुटबॉल क्लब के कप्तान फरहाद ने साइबान न्यूज़ को खुसूसी इंटरव्यू देते हुए कहा कि टीम के तमाम खिलाड़ी तालिब इल्म हैं, लेकिन इसके बावजूद स्पोर्ट्स डिपार्टमेंट की जानिब से कोई ताउन नहीं किया जा रहा। उनका कहना था कि सरियाब के खिलाड़ियों को बूट्स, वर्दी और खेल के दीगर ज़रूरी आलात की शदीद कमी का सामना है। कप्तान फरहाद ने मुतालबा किया कि हुकूमत और स्पोर्ट्स डिपार्टमेंट नौजवान खिलाड़ियों की हौसला अफजाई के लिए फौरी इकदाम करें ताकि इलाके के बासलाहियत नौजवान आगे बढ़ सकें। मज़ीद तफसीलात कप्तान फरहाद की ज़ुबानी इस रिपोर्ट में मुलाहिज़ा कीजिए। که نه باز مهربانی نی بسوس داره نه چیم تی سوسا کارنی نه داخس کوریج کنی تو سنا باز منتوار نه مقصد داره که مطلب داره کل خاص करे کنا ٹیم ٹی داره خاص संगत ته ټیم करे داره کل تو مطلب 14 15 پلیر رہے رک او تقریبا د فوتسال تقریبا 10 سے 12 ټیم رہے رک کل ټی سټوډنټ ټیم تو نن داره نن ارا کی مسونو سپورټس منسٹر مسونو ګډاک مسونو تو سیډ نه چ تاونه سمتا نه اور تن سیډ نه چو ګډاس ملتا نه اور انت سکرے نو ای مسونو کنا ټیم الگ مسونو انت سکرے نو نن تنازی کرے نو کل سټوډنټ ارکس خاص مسونو دار بسونو کلیکٹ کرے نو نن تین کتنا جندکین دا سیٹ کرے نو اور میچ تھا اور ایلو संगत کل اندا وڑو باز اندون وریر کی ہوتی چو اندون کھلاڑی رے تو بوٹ اف اور وہ تنون گڑا سرے گڑا سن شرٹ رے ہوتے تو نہ گڑا سنورے فٹ بال نہ پاس داڑی شوقین گڑا رے لیکن لوگ کا باوجود ہم لیکن داڑی دونوں اچ گڑا ہوتے تو ایچ میں لنگ افتا اور کی دونوں سپورٹ کروں کچھ بندہ کا یہ سپورٹ کی مونی اور داڑی نن ماشاءاللہ اندون ٹیلنٹڈ پلیئر گڑا رے لیکن وہ تو کا سپورٹ کروں کا فانتس کے نن تیناز یہ کرنے گٹن داڑی باقی ننی دا اور فٹسال والا تھی ایچ کا داڑی سپورٹ کروں کا فٹ بھائی دین اندون مارے کی داڑی برے رکھ بلا بلا بندہ کا برے گڑا کے داڑی فنڈنگ کے رکھ تینا سریاب کن کن بھائی عوام کن اسے داڑے برے رکھ اسٹوڈنٹ بندہ برے رکھ داڑے دوازی کی رے تو تینا صحت کن گڑا کن تو ہمو اینو پکا تینا چالا تو نمامو نچنی منشیات زیادہ یار جاگیا تو ہم بچ فیم کن کن برے نہ داڑے دوازی کی نے تو نہ انداز نہ کن انداز کی نہ کہ داڑے خاص کرے رکھ بلا بلا بندہ کا کیا سپورٹ منسٹر رے تو تعاون کے د ٹیم تو ایدو گڑا سنگت کرے رکھ وہ ٹیم ایدو ٹیم تم تعاون کے رکھ تو باز انو من توار لان ابجان باز من توارن اور صاحبان نیوز نام باز من توارن تو بریک داڑی نہ فوتسال گڑا شان تھی اور کل مسنن میں غلام سرور صاحب منگل زینا باز من توارن کہ وہ داڑی دا فوتسال نے جوڑ کر فیرک اور وہ سنبھالو کا وہ نیلم نادر جام بنگل زیے اور وہ توار نصر اللہ بھائی دا فوتسال نے کی اس باز ماشاءاللہ باز بہترین اسے ڈسپلن چلے پھرتی گڑا ٹائمنگ نہ اور سسٹم برابر داڑی ون تسکیر تینازی کننگ گٹنو نادر جانم دونوں چو تعاونس کننگ افسور تو منسٹر سپورٹ نہ سیڈن اور ایونم داڑی بلو بلو بندہ بسونو میر ملک تو تم نام باز منتوارو نیت گپ کرینو لیکن وہ نادر جان تو اور غلام سرور صاحب تو دونوں چ تعاونس کتنو اور اینو ٹیم والا خون پتن اور ننا فوتسال نہ بجان دا کننگ گٹوس دینا دا پی سکتی دا سیڈنم یا مسون اے سیڈنم لیکن وہ کم باوجود ہم داڑی بسون سپورٹ منسٹر بس داڑی تینا ٹھورا پاریم کارپیٹن ما چینج کینے نادر جان پیت گپ کرے اور غلام سرور صاحب تو امید کرے لیکن وہ کم باوجود ہم چ داڑی چینجنگ اس بتانے اور دا لائٹ انت سرے کہ دا شام نائٹ گوازی مرے دا کول نادر جان استینا پیسہ کتے چین دا تعاون تے ٹیم تا دا خط ماشاءاللہ فوتسال سنبھالنگانے باقی نہ سریا بشخص فوتسال رے ماشاءاللہ دا ور تو افس کرا ور کی دا نادر جان سنبھالان ہونا اور وہ تو کے خص تو اوار رے رکھ وہ تن باز منتوارن کہ مطلب دا اینو پگنا ماؤ تے غلطنگا کلی بچ فین کی دا سی بری رے بری دا نہ فریش من کی دا فل بار اسکین گڑا اسکین تو والا کمپن نہ کانا ایزی تنانتی واپس وانتی تنا اسٹڈی تے واپس من جوانی تی کرنے کی نے کہتا ہے کہ بڑے دار نہ مائنڈ فریش مری جسم نہ فل فریش مری نو کمپن نہ کان تو نادر جان نہ غلام سرور صاحب نہ نن باز منتوارن کی دا فوتسال سنبھالان اور باید نن وتن اندا مونیا مندا کی نہ کی مونیا مندا فوتسال اندا وڑ مرے تو باز منتوار اور کل نہ غرا کی دا نہ سپورٹس منسٹر اور را بلا بلا کو باید برے داڑی وزٹ کی رکھا دا گراؤنڈ حالت رکھ باید دا کن بہتر کرتے ہیں باز منتوار صاحبان نیوز. یہ تھی اب تک کی خاص خبریں۔ مزید اپڈیٹس کے لیے وزٹ کیجیے ہمارا فیس بک پیج یا آپ ہمیں YouTube پہ بھی فالو کر سکتے ہیں۔ صاحبان نیوز HD